آئي جو ٻاهر نڪري ڏسي ته امام پاڪ جو سر پيو آهي. ڪن ڪن روايتن ۾ جڏهن سر امام جو نيزي تي هو ته سڄي صورت نبي سائين جهڙي بنجي وئي ۽ اهو به اٿو روايتن ۾ ته امام پاڪ جي ڏاڙهي مبارڪ وڏي هئي ڇو ته تاريخ دان لکيو ته هوا پئي لڳي نه ته هوا تي ڏاڙهي مبارڪ لڏي پئي. قرآن پيو پڙهي ته ڏاڙهي مبارڪ ڏاڙهي اها لڏندي جيڪا وڏي هوندي. امام عالي مقام جي ڏاڙهي جي متعلق حضرت ڀٽائي صاحب پيو چوي، ڏاڙهي رت رتيانس، ڏند موتيء ڪتيان، چوڏهينء ماهه چنڊ جي پڻ ۾ پيشانيانس، الله نور السماوات والارض جلوو زمينيانس. ڪڪرا ڪربلا جا مگر ٿي مڙياس، ڦٽن تان رت ڦڙا.